السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، اڄ اساں آپ کوں ݙکھیندے ہیں حیدر سرسوں کا تیل بیٹ میر ہزار، ٹھیک ہے نا؟ اے وے مشین سولر سسٹم ہے، ٹھیک ہے نا؟ تے ٻئے ڈھیر سارے دوست احباب نمبر پئے منگدے ہن، انشاءاللہ اڄ اساں انہیں the number گھن گھدے۔ ٻہوں بہترین کوالٹی the تیل ہے۔ تے جیڑھے ویلے نمبر ہے پیا، انشاءاللہ مزید رابطہ انہیں نال کریسوں۔ مشین چلی پئی ہے، اے چاچا تیل بݨیندا ودے، کھل شل جیڑھی ہے، اے ملی ودے۔ اے ہے وے پراسیس سارا، ٹھیک ہے نا؟ انشاءاللہ، ٻئی وی ہے، کنے کنے مشین ہے، او کپڑا پوائی کھڑن۔ اے اتھاں کر تیل جیڑھا ہے فلٹر تھیندے۔ انشاءاللہ اللہ تعالیٰ زندگی رکھی، ایں مشین دا دیدار وی کریسوں آپ کوں۔ تے اڄ اساں ایویں عین موقع تے آئے ہیں، او جیڑھی مشین ہے او بند ہے، لہذا چلائی اے کھڑن۔ چاچا، پلیٹاں کتنیاں ہن سولر آلیاں؟ ہاں، 24 پلیٹاں ہن، ٹھیک ہے نا؟ 24 پلیٹاں ہن، تقریباً ٹائم تھیندا پئے 12:30، 1 تھیندی پئی ہے۔ مشین چلی پئی ہے، چاچا جٹا کھڑے کم تے۔ انشاءاللہ اے وی جیڑھی مشین ہے، ایندا دیدار وی کریسوں۔ تے اتھاں کر تیل بݨدے، اتھاں تیل بݨدے، سرن سٹیندن، اے کھل ہے وے، ٹھیک ہے نا؟ اے کھل ہے۔ تے ٹھیک ہے جی۔ ہاں، کھل اے ہے ویسے۔ اے کھل ہے، اعلیٰ کوالٹی دی کھل ہے، بہترین ہے۔ ڈھانڈے ایویں کھوسن جیویں سون حلوہ کھاندے بندہ۔ ٹھیک ہے نا؟ 24 پلیٹیں دے اتے سولر والا سارا نظام اے لڳا پئے، چلیا پئے، بہترین انہیں دا نظام ہے۔ اتھاں کر تیل نکلدے، کھل وی نکلدی ہے۔ اور اے مشین ہے، اور کیا؟ سڄݨو، اے مشین ہے، اے حالی چلی کائنی پئی۔ ایندا جیڑھے پراسیس شروع تھیندے، ٹھیک ہے نا، اے ولا ایکوں چلیندن۔ ہݨ ݙیکھو، اے تیل دے ڈرم ہن، اے جیڑھے ویلے اے فل تھی ویسن، اے تیل دے ڈرم ہن، اے جیڑھے ویلے فل تھی ویسن، ولا ایں مشین کوں چلیسن۔ اے مشین ہے، اے کھل تیل الڳ کریندی ہے، ٹھیک ہے نا؟ جی، جی۔ اے ایݙے سرن سٹیندن، کھل نکلدی ہے، تیل نکلدے، ٹھیک ہے نا؟ ٻی اے مشین بݨائی کھڑن، اے مشین ہے جیڑھی جو تیل جیڑھی ہے فلٹر کریندی ہے۔ اے ہے وے، ٹھیک ہے نا دوستو؟ اے مشین ہے، تیل فلٹر کریندی ہے۔ اے مختلف ٹوٹیاں لڳیاں ہوئیاں ہن، ٹھیک ہے نا؟ اے تیل ٹوٹیاں دے وچوں نکلدا تے اوں ڈرم دے وچ ویندے پیا، ٹھیک ہے نا؟ انشاءاللہ جیڑھے ویلے اے مشین the process اوسی، زندگی رہی، انشاءاللہ ایں مشین دی وی ویڈیو آپ کوں ݙکھیسوں۔ تے دوست احباب کجھ ساݙے کنے نمبر منگدے پئے ہن، انہیں دا اڄ اساں نمبر گھن گھدے۔ مزید اساں یا ویڈیو دے وچ بھیج ݙیسوں یا میسج کر ݙیسوں کمنٹ دے اندر، ٹھیک ہے نا؟ جیڑھے بندے کوں انہیں the order, ٹھیک ہے جی، جیڑھے بندے کوں انہیں the number ضرورت ہووے، انشاءاللہ ساکوں ݙسیسو، اساں نمبر وی ݙے ݙیسوں۔ مزید آپ انہیں نال رابطہ کریسو۔ تے میکوں ݙسائے نے۔ سڄݨو، او سارا پراسس ݙٹھے وے، کھل نکلیے، تیل نکلے، تیل فلٹر والی مشین ݙٹھی وے۔ ہݨ پیکنگ والا جیڑھا نظام ہے، او اوہی ہے وے۔ ٹھیک ہے نا؟ اے ݙٹھے وے۔ انشاءاللہ فون نمبر ساݙے کنے ہے پیا، اساں تہاکوں فون نمبر we ݙیسوں کمنٹ دے اندر۔ تے اے پراسس ہے، اے نظام ہے سارا۔ اے ݙیکھو، تہاکوں کھل دا دیدار وی کریندوں، کھل جیڑھی ہے او بہترین نظام ہے انہیں دا۔ تے اے تیل ہے وے۔ ڄلدے پیوں ہݨ کھل دو، کھل تساں ݙیکھو، کھل وی بہترین ہے۔ ہݨ اساں شہری لوکیں کوں ضرورت ہوندی ہے تیل دی، تیل اے اعلیٰ کوالٹی the تیل ہے۔ انشاءاللہ، انشاءاللہ اساں آپ کوں نمبر ݙیسوں، نمبر دے اتے آپ تساں پرسنل دے اتے رابطہ کریسو۔ سڄݨو، اے ہے وے کھل، ٹھیک ہے نا؟ سڄݨو، تساں سݨیا ہوسی، ڈھیر سارے جانور جیڑھے ہن، او بیمار تھی ویندن کھل دی وجہ توں۔ ہݨ کھل دی وی اے گارنٹی ݙیندن کہ کھل کوں چھاݨا لڳدے اور کھل جیڑھی ہے بہترین انداز طریقے دے نال بݨیندن تے کوشش کریندن جانور جیڑھا ہے بیمار نہ تھیوے۔ اے ہے وے کھل۔ کھل ٻئی وی اساں ݙٹھی ہے، انہیں دی وݙی ساری ہک پیتھی ہوندی ہے۔ ہݨ اے ݙٹھی ہے وے کھل، بہترین ہے۔ امید کافی ہے جو جانور جیڑھا ہے طاقتور تھیسی، بیمار نہ تھیسی۔ انشاءاللہ انہیں دے طرفوں ہک ذمہ واری ہے اور کنفرم کر تے آہدے پن جو اے کھل جیڑھی ہے، جیڑھا جانور کھاؤسی، بہترین اوندی صحت وی بݨسی اور طاقتور وی ہوسی، کھیر دے وچ وی اضافہ ہوسی۔ ہݨ تیل بندہ پیندا پئے، تیل جیڑھا پیندا پئے، او تہاکوں ݙکھیندا ہوں۔ سڄݨو، اے ساکوں تیل ݙتے نے، چنڳی طرح پہلے ݙیکھو، اے کتھ دا ہے تیل؟ اے ہے تل دا، ٹھیک ہے نا؟ انہیں ساکوں اے ݙتے، انہیں آکھے جیڑھا بندہ تل دا تیل کڈھاوݨا چاہے، او ساݙے نال رابطہ کریسی۔ اے تل دا پیور تیل ہے، صاف بہترین تیل ہے۔ امید کافی ہے جو ایں جگہ توں جیڑھا بندہ تیل چا تے ویندے، ٻہوں وݙے وݙے فیکٹریاں دے وچوں او ونڄے، چیک کراوے، بہترین انداز دے نال انہیں تیل بݨائے اور فلٹر لڳے ہوئے ہن اتھاں کر جو وچ ذرہ ریت یا مٹی دا نہ ہوسی۔ بہترین پیور تیل ہے۔ اللہ پاک تہاکوں ساکوں سلامت رکھے۔ انشاءاللہ کٹھے ہیں۔ امید کافی ہے جلد از جلد فلٹریشن مشین جیڑھی ہے، او وی تہاکوں ݙکھیسوں جو او تیل فلٹر کیویں کریندی ہے، ٹھیک ہے نا؟ اللہ پاک تہاکوں ساکوں سلامت رکھے۔ السلام علیکم۔